ہکو یار ہوندا نا سعد، او وی چھوڑ ڳئے۔ نہید چا ماجد نال شادی کیتے سی۔ ہݨ میں ایویں پھردا وداں جیویں تتے ݙوپہریں کوں کتا پھردے۔ اوں چٻل دے پتر ماجد کوں ݙیکھ، نہید نال جو شادی کیتے سی، چھوہاریں ای نسی ونڈایا۔ خدا دی قسم ہے، اگر نہید دی میݙے نال شادی تھیوے نا، میں 10 دیڳاں زردیں دا ونڈاں، او ای بوٹی والا۔ چلو، نہید ڳئی ہے تے کوئی ڳالھ کائنی۔ ہݨ لبنیٰ کوں میں ٹرئیاں تے مریندا وداں، متاں ای پھس پووے۔ لبنیٰ گھر پارٹی کیتی پئی ہئی، میکوں سݙے سی اتھائیں، میں جو اتھاں ڳیاں، میکوں ٹیبل تے ٻلہائے سی، توں میکوں آکھے سی ٻہہ، میں تیݙو ٹکر پٹھینداں، نوکرے کوں آکھساں۔ ولا میں اتھاں ٻیٹھا ہمی، اتھاں لبنیٰ دی ماء آ ڳئی ہے، اوہو کراڑے چم والی ٻڈھی۔ میکوں آکھے، توں اتھاں کیا کریندا پئیں؟ گٹر تے ٻاہروں ہے۔ ولا او ڳوہ دی چم والی ٻڈھی آکھے سی، اے سمجھے سی، اے شاید گٹر صاف کرݨ والا شیخ ہے۔ ولا اتھیں گدا میکوں ان کٹے نے، ان کٹے نے۔ ولا ایویں گٹر سٹ ہن، ٻیا کیا ہے؟ میں اے ݙیکھ گھدے، میں صرف منہ دا کالا نمی، میݙی قسمت ہی کالی ہے۔ چلو چھوڑو اے ڳالھیں، ہݨ دلو استاد دو ڄلدے ہیں۔ او آکھے سی تینکوں کتھائیں کم شم تے لیساں، ہݨ میں امیر آدمی بݨساں۔ السلام علیکم، لیڈیز اینڈ جنٹل مین۔ وعلیکم السلام۔ تہاݙا ساریاں دا سواگت ہے عظیم الشان بھاݨہ یونیورسٹی وچ۔ ہݨ میں دعوت ݙینا دنیا دا عظیم دلہ، میرا مطلب عظیم شاعر ناساز بھائی۔ او سٹیج تے آ کے اپݨی بکواس شروع کرن، میرا مطلب شاعری شروع کرن۔ السلام علیکم۔ ویلکم۔ السلام علیکم۔ میں ٻہوں مشکور ہاں باسط بھاݨے آلے دا، جنہاں میکوں دعوت ݙتے ایں عظیم الشان بھاݨہ یونیورسٹی اچ۔ میں ٻہوں مشکور ہاں انہیں دا، جنہیں میکوں اتھاں مشاعرہ کرݨ دا دعوت ݙتے۔ ہݨ میں تہاݙے نذر ݙو چار عظیم الشان بکواس شاعری کرینداں۔ کہیں طرح میں ایہو گزارا کر گھنو۔ ساݙے علاقے اچ اونکوں آہدن ساریں کولو وݙا۔ واہ واہ واہ۔ ساݙے علاقے اچ اونکوں آہدن ساریں کولو وݙا، جیندی بارات اچ ہوون ٹاپ کلاس گݙا۔ وݙی حیاتی۔ وے، اتھاں کینجھی لائن لڳی پئی ہے؟ میکوں لڳدے اتھاں خیرات ہے۔ شاپر ودے وے پری دا ݙیکھ، ودے ودے۔ وے، اے تاں اپݨا یار ہے ناساز، اے نحوست کڈھݨ والے اتھاں۔ وے نامرادو، گݙا پٹھاندے، ونڄو دروازہ ݙیو۔ اے تے ݙٹھا ہویا بندہ ہے۔ وے اپݨا پری داد بھائی ہے۔ آؤ پری داد بھائی، آؤ، آؤ۔ السلام علیکم۔ بھائی، وعلیکم السلام۔ اتھاں خیرات کوں چوکی دے رہے ناساز بھائی۔ چٻلا، خیرات نہیں، یونیورسٹی ہے، ݙیہدا نہیں پیا، بھاݨہ یونیورسٹی۔ ہاں، اتھاں او فیسٹیول تھیندا پئے، سالانہ مشاعرہ۔ واہ۔ ہاں، شاعری کریندے پئے ہیں۔ ہݨ توں چٻل نہ بݨ، ٻہہ۔ پری داد بھائی، تہاݙی نذر ہک شعر، تہاݙا کالا ٻوتھا ݙیکھ کے۔ عرض کرو۔ توں کہیں گݙا کوں بݨا گھن اپݨا سالا۔ توں کہیں گݙا کوں بݨا گھن اپݨا سالا، کیونکہ توں عقل دا ہیں تھولا، منہ دا ہیں کالا۔ واہ۔ ہݨ میں دنیا دے عظیم شاعر، جیڑھے دنیا دے عظیم لعنت دے حقدار شخصیت ہن، میݙا مطلب، میݙا دوست پری زاد بھائی، اینکوں تساں ٻہوں القابات نال نواز سڳدے وے۔ مثلاً تساں اینکوں کالا زاد، مکالا زاد، توا زاد، ہر شے آکھ سڳدے وے۔ اے خوش تھیندن اینجھے القابات سݨ کے۔ تے ہݨ میں آہداں تساں پری زاد بھائی کوں ہک عظیم لعنتیں دا استقبال کریسو تاکہ او اپݨا بکواس آ کے سٹیج تے شروع کرے۔ ٻہوں ٻہوں شکریہ۔ میں اپݨی پوری زندگی دا خلاصہ تہاکوں ہک شعر اچ سݨاوݨ چاہنداں۔ او شعر اے ہے، ہݨ میں عرض کریندا پیاں۔ کالی جئی لباس دی شوقینڑ ڳڑی، فراز، کالی جئی لباس دی شوقینڑ ڳڑی، دور دور جاوے میݙے کالے رنگ توں۔ او کالا انجڑ، ہݨ ایندا تشریح تے ݙسا۔ ایندی تشریح اے ہے، میں کریندا ہمی ٹرکیں دا کم۔ ہک ݙینہوار ایویں کالے سلنسر اچ میݙا سر پھس ڳئے۔ اتوں چا ڈرائیور ریس ݙتے سی، اتھائیں میݙا ٻوتھا کالا تھی ڳئے، توے آلی کار۔ پچھے میں ایویں گھر ویندا پیا ہمی، اتھاں میکوں نہید جان مل پئی ہے۔ ولا او میکوں آکھے سی، تیݙا شکل ایویں ہے، تیݙے نال میں بالکل شادی نمی کریندا۔ پچھے میں ایویں اڳوں ویندا پیا ہمی، میکوں اتھائیں فراز مل پئے۔ او ولا ایہو شعر مارے سی، کالی جئی لباس دی شوقین ڳڑی، فراز، کالی جئی لباس دی شوقین ڳڑی، فراز، دور دور جاوے میݙے کالے رنگ توں۔ تہاکوں ہݨ میں ہک نصیحت کرینداں، میں تہاکوں ہک نصیحت کریندا پیاں ہݨ، اے میݙا ڳالھ یاد رکھو۔ تہاکوں پڑھائی کسی حال اچ نہیں چھوڑݨا چاہیدا، کیونکہ پڑھائی ٻہوں ضروری ہے اڄ دے دور اچ۔ چاہے ایندے واسطے تہاکوں لوکیں دے بستیں وچوں کتاباں، پنسلاں، ربڑاں، جیڑھا کجھ چوری کرݨا پوے، کر گھنو۔ نساز بھائی، تساں لاہور نہ ڳئے ہاوے؟ پری زاد بھائی، میں کھوتا سٹیشن تے جیڑھے ویلے چڑھیاں گݙے تے، ساݙی گݙا تونسے پہنچے، او پچ تھی پئی ہے۔ اوندے اڳلے میٹر او پچ تھی پئے۔ ولا اتھاں گݙیں چا کیتے ہڑتال۔ میں ولا کجھ نہ کر سڳدا ہمی، نہ اڳوں ونڄ سڳدا ہمی، نہ ٻیا کوئی رستہ میکوں نظردا پیا ہئی۔ میں آکھیے چلو ولا ڄلدے ہیں پری زاد بھائی دو۔ ہیں واسطے میں تیݙو آ ڳیاں پری زاد۔ پری زاد بھائی، نہید دے بارے اچ تاں ݙساؤ۔ نہ پچھو، حال ہی صحیح ہے۔ او ڄل خیر تے چل، نہ ݙسا۔ یار توں صرف چھتا تھیا ودیں، ڳالھ تاں سݨ۔ نہ توں جو میک ملک آلی کار نخرے کھڑا ݙکھیندا ہیں۔ اچھا بھونک، بھونک۔ اصل اچ ڳالھ ایں ہے نساز بھائی، نہید میݙے پھیپھڑیں دے وچ تیر مار کے لڳی ڳئی ہے۔ ونڄ اتھاں ماجد نال شادی کھڑکائے سی۔ میکوں لڳدے اساں ایویں وانڈھے مر ڳئے۔ اللہ دے مرضی دے کم ہن پری زاد بھائی، اساں کیا کر سڳدے ہیں؟ اچھا سݨاؤ، اڄ کل کیویں گزردی پئی ہے زندگی؟ کیا ایکٹیویٹی ہن تہاݙے زندگی دے؟ نساز بھائی، بھاݨا یونیورسٹی اچ ہک چھوہر ہے، لبنیٰ ناں ہے اوندی، اونکوں میں لائناں مریندا وداں، او ہی میکوں لفٹ ݙیندی ہے۔ ولا کیا مسئلہ ہے؟ اصل اچ ڳالھ ایں ہے نساز بھائی، اوندی جیڑھی ماء ہے نا، کراڑی چم والی ٻڈھی، او میݙی ہاں کوں ساڑی پئی ہے۔ او کیویں پری زاد بھائی؟ او ڳوہ دی چم والی میکوں آہدی ہے، میکوں 10 کروڑ ݙے۔ ہݨ ساݙے کنوں زہر پیوݨ دے پیسے کائنی۔ ہݨ او ٻڈھی کوں 10 کروڑ میں کتھوں ڳول ݙیواں؟ مارکا، میکوں نہیں لڳدا اینکوں رشتہ مل پوے۔ مہربانی کر کے ایں غریب دا، ساہدار the channel تاں سبسکرائب کر چھوڑو۔ ولا ملسوں اڳلے ویڈیو وچ۔ اللہ حافظ۔